قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. رمضان پیداکیں، ما روچگ داراں، ہر یکے انتظار آئیں، بلے روچگ کجام وقتا قبول بی؟ روچگ ہما وقتا قبول بی، وہدے کہ من تو روچگارا حراما چی بہ بچاریناں۔ یک انسانے روچگیں، لیکن آ پوریں روچا گانا اشکنگا انت۔ روچگی ادا بو، لیکن اللہ ءِ کرا اے روچگ قبول نہ انت، پرچا کہ آئی ءِ گوش روچگ نیا۔ یک انسانے روچگیں، لیکن آ سجیں روچا دروگ بندگا انت۔ روچگی ادا بو، لیکن روچگ قبول نہ بی، پرچا کہ دروگ حرامیں، آئی ءَ حرام ءِ گوما وتی روچا را گوازینت۔ یک انسانے روچگیں، لیکن سجیں روچا نشتہ دگرے غیبتا کن، روچگی ادا بو، لیکن اے روچگ اللہ ءِ کرا قبول نہ انت۔ ہمے وڑا یک انسانے روچگیں، مغرب ءِ ٹیم ءَ دبوج ءِ واسطہ نشتہ، آئی دیما نا ایراں، شیر ایراں، فروٹ ایراں، لیکن کمائینتگیں مال آئی حرام ایگاں، روچگی ادا بی، لیکن آئی روچگ قبول نہ بیتے۔ ایشا صرف فرضا را ادا کو۔ نوں اللہ ءِ کرا ہما عمل قبول بیتیں، آ چہ حرام ءَ چی پاک بہ بی، حلال بہ بیتیں، گڑا اللہ تبارک و تعالی اے عمل ءَ را قبول فرمائیں۔ اللہ رب العالمین فرمائیں، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اے ایمان والا، شما داخل بہ بے سلامتی توکا، پورا مکمل سلامتی توکا داخل بہ بے۔ سلامتی چی؟ اسلام۔ اسلام آورتا، گڑا مکمل اسلام توکا داخل بو۔ نماز وانگائے، اسلام رکن ادا کنگائے، لیکن نماز ءَ را انچیں طریقہ یا بوان کہ آ نماز اللہ ءِ کرا قبول بہ بی۔ روچگ دارگائے، روچگ ءَ را انچیں وڑیا بدار، آ چہ غیبتا چی پاک بہ بی، چغل خوریا چی پاک بہ بی، دروگے بندگا چی پاک بہ بی، گانے گوشدارگا چی پاک بہ بی۔ وتی چمانا حرامیں جاگہ چارگا چی بہ بچارین، چم بی پاک بہ باں، اور بیگہ ٹیما تو افطاری کنے، دبوج واسطہ نندے، آ ورگ بی تئی حلال بہ باں، نوں گڑا رب العالمین تئی روچگا را قبول فرمائنی۔ ادخلوا فی السلم کافۃ، اسلام توکا مکمل داخل بو۔ دیما فرمائتی، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان رندگیریا مکنے، شیطان گپانا مزورے، پرچا انہ لکم عدو مبین، پرچا کہ شیطان شمے بلائیں دشمنے۔ نوں انسان روچگے حالت توکا دگرے غیبت کنگائیں، سودے پرنے، دروگ بندگائیں، سودے پرنے، خصوصاً اے دکان والا سک دروگ بندا۔ دکان والا سامان بہا کنگے توکا سک دروگ بندا۔ ہمے چیزے زرتا اگہ 100 کلدارا، گراک دیما شما 500 کلدارا زرتا، ہمے واسطہ ما 700 بہائی کنگا۔ اے گپ غلط ہے۔ آ بایدیں بگوشی، منا کرایہ گوں 500 کپتا، 500 زورگے ناما مگی، زرتگی، اگر واقعی 200 کلدارا زرتگی، اگر آ گوشی ما 500 زرتا، اے دروگ بندگا۔ آ چی بوشی؟ منا کرایہ گوں 500 کپتا، زورگے نام مگی۔ اے وڑ بگوشی، اے بھی دروگ بندگا، ایشی بھی روچک برباد بھی روت۔ گڑا ہما روچک قبول بی، آ چہ حرام آ چی پاک بی بی، حلال بی بی، گڑا اللہ تبارک و تعالی اے روچگارا قبول فرمائینت۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اللہ ءِ کرا قبول بوتا۔ پرچا؟ آہاں وہدی کہ عمل کو، وتی عمل آرا حرام آ چی پاک کو۔ ہمے واسطہ اللہ پاکا وتی نبی آرا حکم دا، اے منی پاکیں پیغمبر، برو اے صحابہ کرامانی کرا بنند۔ اللہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آرا قرآن کریم ءِ آیات آرا دات و دیم دا۔ واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي۔ اے منی پاکیں پیغمبر، برو ہما صحابہ کرامانی کرا بنند، غریباں، مسکیناں، بزگ و لاچاراں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا دو سردار ات۔ اے دوئیں سردار اللہ ءِ نبی آرا گو، اے نبی صلی اللہ علیہ وسلم، اے صحابہ کرام کہ تئی کرا نشتگاں، اشاناں ٹاٹ ءِ گد گورا، اے بدبو کنگا ہاں، اشانی پسینہ در آگا ہاں، اے در آگا ہاں، اے بدبو کنگا ہاں، لہذا ما بھی لوٹاں کہ مئے اسلام آرا قبول بکناں، بلے انچو کہ تو اشانا یلہ بدیے، صرف وتی توجہ مئے نیمگا بکنے۔ ما اے غریبانی کرا ننندا۔ اللہ را کئے دوست بی؟ بلی غریبی، بلے آ حلال ورگا ایں۔ بلی غریبی، بلے اسلام اور نبی صلی اللہ علیہ وسلم محبت استی، اللہ ہمیں دوست بیت۔ و اللہ پاکا وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم آرا گو، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، اے صحابہ کرامانی کرا بنند، اے صوبا بھی اللہ را یاد کنگا، بیگہ ٹیما بھی اللہ را یاد کنگا، تو برو ہمیشانی کرا بنند۔ اور دیما رب العالمین فرمائیں، یریدون وجہہ، اے صوب و بیگا کہ اللہ را یاد کنگا، اے صرف اللہ رضا خاطرا اے کارا را کنگا۔ نوں منا بگوشے، صحابہ کرام اللہ ذکرا را کنگا، اللہ را یاد کنگا۔ اگر صحابہ کرام حرام بوارتیں، اللہ پاکانی ذکر قبول کو؟ انا۔ ادا چہ معلوم بی صحابہ کرام حلال وا اللہ ذکر کو، اللہ ذکر قبول کو۔ صحابہ کرام حلال وا نماز وان، اللہ نماز قبول کتا۔ صحابہ کرام حلال وار روچگے داشت، اللہ روچگ قبول کتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے آیت نازل بوگا چی بعد صحابہ کرامانا یک یکا پٹگا۔ صحابہ کرامانا دیستی، سبحان اللہ، غریبیں صحابہ کراما، درتا پچیں صحابہ کراما، آنی کرا مال و دولت نے، لیکن آ نشتگاں اللہ را یاد کنگاں، دین گپارا جنگاں، یکی دومیارا مسئلہ مسائل سمجھارینگاں۔ واجہ فرمائیں، اے صحابہ کراماں، منارا بگوشے، شما ادا پرچا نشتگے؟ اے صحابہ کرام عرض کو، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ما اللہ رضا خاطرا نشتگاں۔ کئی رضا خاطرا؟ اللہ رضا خاطرا۔ پدا اللہ نبی فرمائیں، اے صحاباں، ما اے واسطہ شمارا جست نہ کو کہ منارا شمئے نندگے توکا شکا، بلکہ ما ہمے واسطہ شمارا جست کو اے گپ کہ اللہ منارا گوشتا کہ بروئے اشانی کرا بنندے، ما ہمے واسطہ آتکگوں، ما یقین واسطہ آتکگوں، کہ اللہ رب العالمین کہ گوشگائیں، برو اشانی کرا بنند، اشانی صفات چیا؟ اشانی صفات چیاں؟ من محترمیں دوستاں، صحابہ کرامانی صفات ہمیشہ کہ آں ہر عملی کو اللہ رضا خاطرا کو اور حلال ورگ وارت و آ عملا را کو۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.